جی میری بات مکمل ہو گئی بھئی، ساؤنڈ تیار ہو گیا، میری بات مکمل ہو گئی۔ جبریل علیہ السلام نے نبی کائنات نوں براق تے بٹھایا، جس نوں مفسرین ݙسیندن گھوڑے توں کجھ قد کم ہئی تے باقی حیواناں توں کجھ بلند ہئی۔ بٹھا کے، براق آہدن برق دا مبالغہ، عربی دا لفظ ہے مبالغہ، زیادتی۔ یعنی ہک شے ہے برق، جس نوں تساں ڄاݨدے ہو بجلی، اے بجلی اس دے وچ آئی ہے تے گفتگو ہو رہی ہے۔ بجلی، جیڑھی بجلیاں دی سردار شے آئی، اس دا ناں ہے براق۔ اس براق دی سواری تے محمد مصطفیٰ سوار ہوئے پہلے آسمان تے۔ سبحان الذی اسریٰ بعبدہ من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، مسجد حرام توں مسجد اقصیٰ تائیں سیر کرائی۔ کس واسطے؟ لنریہ آیاتنا، اپݨی آیات، اپݨی نشانیاں وکھاوݨ واسطے۔ تے جدوں سرکار پہنچن ستویں آسمان تے، اتھوں اڳے گزر کیتا سدرۃ المنتہیٰ۔ سدرۃ المنتہیٰ توں گزر پئے کریندن تے طوبیٰ دا درخت ویکھیا۔ ڳل مکمل ہو ڳئی۔ طوبیٰ دا درخت ویکھیا۔ میں التماس کریساں ذاکرین نوں مطالعہ فرمائن اور 5 منٹ ہی ملن تے ایہو جیہاں چیزاں ݙسیاں کرن۔ طوبیٰ دا او درخت ہے ذاکر صاحب کہ جس دے ارباں کھرباں پتے، انہاں دے پتیاں دے نال، انہاں پتیاں دے نال، معصوم فرمیندن، ہر پتے دے نال اساݙے مومنین منݨ آلیاں دے ناں موجود ہن۔ طوبیٰ تے۔ حیدری۔ نبیڑی والا نعرہ نہیں، اچی آواز نال نعرہ حیدری۔ بہت بڑی فضیلت ہے۔ ہے رسم جہان دی دفن توں پہلے تے نہیں اٹھدی لاش توں بھیݨ، اے بھی نہیں سݨیا، پچھے قاتل توں کر گھناں ویر دے ویݨ۔ جی میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ہے رسم جہان دی دفن توں پہلے تے نہیں اٹھدی لاش توں بھیݨ، اوئے اے بھی نہیں سݨیا، پچھے قاتل توں کر گھناں ویر دے ویݨ۔ کیڑھے ٹائم the ویݨ پڑھیا اے، ڄم پوین بھرا تے خوشی مناون تاں بھیݨاں۔ ویڑھے ٹرݨ جوڳا ہووے تاں انگلی نپ کے ٹراون بھیݨاں۔ جی، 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 میں نوکر ہاں۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، ڄم پوین بھرا تے خوشی مناون تاں بھیݨاں۔ جے گھر دے وچ ٹرݨ جوڳا ہووے تاں انگلی نپ کے ٹراون تاں بھیݨاں۔ رووݨ آلیو جوان ہو پوے تے وت خوشی مناون تاں بھیݨاں۔ رووݨ آلیو جے اوہو بھرا جوان کھارے چڑھ پوے، پلو ٻنھن تاں بھیݨاں۔ غیرت مندو، میں اس بھیݨ دی ڳل پیا کریناں، جیڑھی مدینے توں ٹری آئی، ہر رات پچھدی آئی اے، حسین توں جو میرا بھرا بچ ڳئیں، ݙسا تاں سہی پنجاں دی یاد کلھا بچ ڳئیں، تینوں تریہہ لڳی ہووے پاݨی پیواواں۔ رووݨ آلیو جیں ویلے پچھدی آئی اے، پچھدی آئی اے، مگر ست دا ݙینہہ جو چڑھیا اے، او غیرت مندو، ست دا ݙینہہ چڑھیا اے، ہݨ رات تبدیل ہو ڳئی اے۔ اکلی خیمے چ ونڄ ٻیٹھی، آہدی اے، میرا اللہ، شالا حسین پاݨی نہ منگے۔ او غیرت مندو، چڑھ پئی دہویں دا ݙینہہ، جیں ویلے ڈھلی ای ظہر تے اس ویلے آ ڳیا ای کمینہ شمر، خنجر چا میری سیݨ در تے آئی اے، سر تے قرآن چائے، رو رو کے آہدی، انما میرا ترائے ݙیہاڑیاں دا تسا اے۔ گروئیاں ݙیندی رہی اے، دروئیاں ݙیندی رہی اے، مگر دل اچ دعا منگدی رہی اے، شالا پاݨی نہ منگے۔ غیرت مندو، خنجر چلیا اے، مظلوم سر پھیر کے آہدن، میری عالیہ بھیݨ پاݨی گھن آ، اوئے میرا جگر کباب ہو ڳیا اے۔ لہہ ڳیا ای حسین، آ ڳئی اے 11 دا ݙینہہ۔ رووݨ آلیو، بھیݨ جو آئی اے بھرا دی لاش تے، تائیں تاں ݙسیندا پیاں، جیں ویلے بھرا دی لاش تے آئی اے تے کیڑھی حالت اچ آئی اے، تائیں تاں پیا آہداں، ہے دستور جو دفن توں پہلے نہیں اٹھدی لاش توں بھیݨ، تے اے بھی نہیں سݨیا پچھے قاتل توں کر گھناں ویر دے ویݨ۔ میں پیا آہناں اٹھی لاش بھرا توں چپ کر کے، اوئے میری ام المصائب سیݨ، تے ایہو آکھ کے ٹر ڳئی ہے او شام دے پاسے، اوئے تیری قسمت ویر۔